Donc la troisième partie, c'est comment on calcule le coefficient directeur. Donc pour calculer le coefficient directeur, on peut nommer ces points, par exemple A et B. Ici les points A et B. Donc A comme abscisse XA et ordonnée YA, ou B هي نفس الشيء عندها comme abscisse XA وكم ordonnée YA. نقدروا نحدوهم هنا في هذا المثال لانهم معلومين، لان هاد الضغوات تنعرفوها وتنعرفوا منين دايزه. دونك قلنا باللي شنو سي لو كويفيسيون ديريكتور، المعامل الموجه، هو اللي تيوجه لنا المستقيم اش من اتجاه غادي نكونوا غاديين. وكنسميوه ايضا لا بونت، الميل. لا بونت هي الميلان، يعني هذا المستقيم ميل فاش من اتجاه. كنلاحظوا مثلا هنا في هذه الحاله باللي الا زدت واحد جوج رتبات ولا جوج تدريجات في المحور اكس كنطلع جوج تدريجات. اذا باش ندوز من هذه النقطه لهذه النقطه شنو غنكون درت؟ غنجي جوج تدريجات هنا ونطلع بجوج. اذا كنقول التغيير اللي وقع حسب المحور اكغيك شنو هو؟ التغيير اللي وقع هو هذا البوان ناقص هذا البوان. اذا اش كيساوي هذا المستقيم ميل فين ما كنمشي جوج تدريجات. اذا كنقول التغيير حسب المحور Y مقسوم على التغيير حسب المحور X. دونك لو شونجمون دابخي لاكس Y سي YB moins YA sur le changement sur l'axe X c'est XB moins XA. هاد XA حنا شنو قلنا قبيله على البوان YA هي l'image de XB par la fonction. الأورتوب ديال B هو صورة هذا الأورتوب ديال B. منين غيجي مثلا هذا الأورتوب ديال B؟ هو صورة الأفصول ديال B. إذا هاد B الأفصول ديالها هو هذا، الأورتوب ديالها هو ليماج، يعني صورته بالدالة. نقدروا نكتبوا هاد الكتابة على شكل هنا. دونك XB moins XA. شنو هي XB؟ بما أن النقطة B كتنتمي، قلنا شاك بوان كتنتمي، يعني ليماج دو اكس ام خاصها تساوي لنا ايكغيك ام. اذا شنو هي ايكغيك ام؟ هي ليماج دو اكس ام، يعني اكس بي. ليماج ديالها شنو هي؟ هي ايكغيك بي. اذا ليماج ديال اكس بي هي ايكغيك بي. اذا نقدروا نعوضوا ايكغيك بي بالليماج دو اكس بي. اكس ا شنو هي Y A؟ Y A هي ليماج ديالها، بما ان A كاينه في لادغوات ليماج ديالها، يعني ان ممكن نعوضوا Y A ليماج دو X A، يعني ها هي ليماج F دو X A. هاد جوج علاقات كيعطيهم ليا لحقاش كيختلف المعطيات. الا عطاوني مثلا واحد جوج نقاط، بحال مثلا هنا عطاوني A و B نقطتين، بحيث النقطة A شنو الإحداثيات ديالها هنا؟ 0 1 0 1. هاهي من هنا نعرفوهم. ها لو بوان A، ها لو بوان B. لو بوان B شنو عندها؟ كوم اوردوني، كوم ابسيس موان 2، كوم اوردوني 3. هاد الكتبة هي نفسها إلا قلت لك ليماج دو 0 سي 1 إيكال 1، et l'image de B, l'image de B c'est moins 2, l'image de moins 2 égale à 3. هو هادشي اللي كنا حسبناه. l'image de 0 c'est 1, l'image de moins 2 c'est 3. اذا تنقدروا هاد الكتبه وهاد الكتبه راه بحال بحال. داكشي علاش اما تنقولوا الارتوب ولا تنقولوا صوره الافصول. اذا الارتوب هو صوره الافصول، يعني هذا الارتوب هو صوره تاع الافصول. ها هي الارتوب هو الصوره تاع الافصول. ها هي صوره الافصول. صوره 0 هي الارتوب، صوره الافصول ناقص 2 هو الارتوب 3. دونك pour conclure, pour calculer le coefficient directeur A, on peut utiliser ces deux relations. Le changement ou la variation des axes des ordonnées sur la variation de l'axe des abscisses. Par exemple, pour bien comprendre, on a l'image de moins 1 égale à 2, l'image de 2 égale à 6. Calculer le coefficient directeur de 7 points. Donc, هاد الكتبة بحالها بحال إلا عطاونا شنو؟ إلا عطاوني واحد النقطة A، الأفصول ديالها ناقص 1، الأرتوب ديالها شحال؟ 2.
بحال اما يعطيوني هذه ولا يعطيوني هذه، راه عندها نفس المعنى، ولا يعطيوني هذه راها نقطه. شحال الافصول ديالها؟ جوج. ملي كنعطي الاكس جوج شحال كتخرج ايكغيك؟ كتخرج 6. دونك نخدموا بهاد الاولى حيت هي الاكثر، هي اللي كتعطى بزاف. دونك بور كالكولي ا اون ا اف، شنو غنقولوا؟ اف دو اكس بي على اكس ا. اذا غنسميو حنا اف اللي ناقص واحد نقصوا منها اف اللي 2. ماشي مشكل باش نبداو، المهم هو نحافظوا على الترتيب. بديتي هنا باف اللي ناقص واحد، علاش؟ على ناقص واحد. اذا هنا اف دو اكس، اف دو اكس بي على اكس بي ماشي على ايكغيك. هاد الجوج هادي راه ايكغيك. اكس بي سي موان 1 دونك سور موان 1 موان اف دو موان 2 سور 2. اف دو 2 سور 2. دونك اف دو اكس على اكس بحال ملي كنا درنا في الداله الخطيه ا ايكال اف دو اكس سور اكس. هنا اف دو اكس لو ديفيرونس على حقاش عندنا دو بوين. لا فونكسيون افين كنا كنحتاجو غير بوين وحده على حقاش عارفين ديزا من لوريجين. اذا خاصنا غير بوين باش نطراسيو لا دروات. Donc f de moins 1 sur moins 1 moins f les 2 sur 2. f de x sur x, f de y sur y. xb على xb, xa على xa. إذن f de xa sur xa, f de xb sur xb. وكنعوضو هنا f de moins 1, f de moins 1 c'est 2. f de moins 2, f de moins 2 c'est 6. Sur moins 1, moins 2 c'est moins 3. Moins 2, moins 6 c'est moins 4. Sur moins 3, donc c'est 4 sur 3. 4 sur 3. Donc, cette fonction a comme coefficient directeur, c'est 4 sur 3. Il a besoin de نحسبوها ب x a ou x b. Donc, a كتساوي y a moins y b sur x a moins x b. Y a, c'est 2. Moins YB c'est 6, moins 6. Sur XA. XA c'est moins 1. XB c'est 2. Moins 2. Donc moins 2 moins 6 c'est moins 4. Moins 1 moins 2 c'est moins 3. Moins 4 sur moins 3 c'est 4 sur 3. Donc c'est la même chose. Soit on utilise les ordonnées et les abscisses, soit on utilise le nombre et son image. C'est la même chose. Un cas particulier, cas particulier. Donc, on a toute fonction affine s'écrit sous la forme de fx égale à ax plus b. Là, on dit si b égale à 0, si a égale à 0. Donc, si b égale à 0, on remplace b par 0. Donc, f de x égale à ax plus 0. Plus 0, c'est-à-dire que b sera éliminé ou b sera négligé. Donc, sera la fonction d'une fonction affine sera ax. Donc, c'est la fonction linéaire. C'est la forme de la fonction linéaire. On a déjà dit que chaque fonction linéaire s'écrit sous la forme de ax plus b. إذن باش نوضح، إلا كان عندي b كيساوي صفر في هذه الحالة كنرجع للدالة خطية، يعني صفر كيحيد b، ولا كان غادي يحيد b غتبقى لينا بحال مثلا f ل x تساوي جوج x. ما بقاش هذاك الأورثو، يعني أن التمثيل المبياني ديال الدالة منين غادي يدوز؟ هنايا داك الأورثو قلنا منين كيتقاطع مع زيرو، إذا غادي يدوز من الزيرو، وبالتالي هذه غادي تولي عبارة عن دالة خطية. Donc, on peut conclure que toutes fonctions linéaires sont des fonctions affines telles que l'ordonnée à l'origine b égale à 0. إذن أي دالة خطية راها غير حالة خاصة، إذن كا بارتيكولي حالة خاصة ديال الدوال الخطية، ديال الدوال التآلفية، بحيث أن الدالة الخطية هي دالة تآلفية ورتوبها عند الأصل يساوي صفر. La deuxième cas, c'est a égale à 0. C'est le coefficient. Donc, le coefficient directeur,
سي لا ديريكسيون لا بونت الميل ديال المستقيم. بما ان الميل هنا كيساوي صفر يعني المستقيم ما ميلش، ما ميل لا الفوق ما ميلش لتحت. بما انه ما ميل الفوق ما ميل لتحت فين غيكون غادي؟ دونك لا فونكسيون اف دو اكس نكتبو بعدا عاد نشرحو. اف دو اكس اش غتكون تساوي؟ بما ان ا كيساوي زيرو غتولي زيرو فوا اكس بليس بي. دونك زيرو فوا اكس سي زيرو، دونك غتبقى لينا بي بوحدها. اف دو اكس ايكالا بي. اف دو اكس ايكالا بي يعني غادي تكون ثابته. دونك سيت فونكسيون s'appelle une fonction constante. C'est une fonction constante. Qu'est-ce que ça signifie? Ça signifie que la représentation graphique de cette fonction serait une droite non d'une pente de 0. أي نقطة عطيناها هنا غتخرج لينا بي. دونك قلنا هذا المحور كيتقاطع مع بي. مثلا باش تقرب لكم اف دو اكس مثلا تساوي لينا جوج. اف دو اكس ايكالا 2 c'est-à-dire que l'image de 0 c'est 2 c'est constante ما غاديش تبدل حيت ما كاينش هذاك لو شونجمون اكس. هنا كنا كنديروا 0 في هذا 1 في هذا. دونك هنا ما كايناش هذيك اكس. ليماج دو 0 غتساوي 0. ليماج ديال 1 عفوا ليماج ديال 0 غتساوي جوج. ليماج ديال 1 جوج. ليماج ديال 3 جوج. اذا جميع النقط غتكون الصوره ديالهم 2. ليماج دو 0 سي 2. L'image de 1 c'est 2, l'image de 3 c'est 2, donc chaque point a comme image 2. Pour ça on l'appelle une fonction constante. Chaque point on donne à x, le résultat sera toujours 2. Donc chaque point que ça a 2 comme ordonnée, donc la droite passe par 2. Donc la pente ou le coefficient directeur qui c'est 0, يعني la pente ما كايناش. هذا المستقيم ما ميلش، ما ميل للفوق ما ميل للتحت، وبالتالي بما انه ما ميلش للفوق ما ميلش لتحت كي غيكون اون droite constante ou on appelle une droite verticale. vertical افقي يعني موازي للمحور x و passe par 2 يعني شاك بوين كتعطيه لي كيعطيك 2. شاك بوين كيعطيك 2. دونك ملي كيكون A égale à 0 الميل ou le coefficient directeur égale à 0, donc le résultat sera une droite qui passe par 2 يعني qui passe par B على حساب la fonction شنو عاطينا. مثلا une autre fonction f de x égale à moins 3. donc هذه est une droite اللي est une fonction constante ثابته ما كتبدلش لان ما فيهاش x هو اللي كيبدل. بحال هنا x هو اللي كيعطيك مثلا 2 زائد 1 x كتعطي الاكس x كتخليها الداله تبدل. هنا ما كاينش سي اون فونكسيون كونستانت qui passe par quoi? qui passe par moins 3 est une droite verticale. donc moins 1 moins 2 moins 3, donc la fonction la droite passe par moins 3 et est une droite constante ou est une droite verticale ou est une droite parallèle à l'axe des x. f de x égale à moins 1 demi. Moins 1 demi, c'est 7 points. Moins 1 demi, donc la droite passe par 7 points. Moins 2, 3. Donc, toutes ces droites sont des représentations graphiques d'une fonction constante qui a pour coefficient directeur égal à 0 ou une pente nulle. ميل منعدم ما ميلاش المستقيم يعني أنه أفقي أو نقول أنه موازي للمحور X. Comme ça, on a fini ce chapitre. On se retrouve dans la série des exercices.